Çi îman dike û pirsê te çi ye? Ema navî me Emîra ye. Okay. Ana Muslîmê elhamdulillah. Û pirsê min tiştike bes reca en mekane lan Na, مشكلات tune, no, no. Ez dibêm elhamdulillah ana insanî Muslîme ve mu'mîne ve biiznillah yani elhamdulillah em dibên. Okay. Bes Okay. ême pirs ê min tiştek heye yani bes giyak bi min re dibe ez bîme Mesîhî sek ê min Tu kereblemîş dibê. No ez ne kereblemîş dibim. Ez mêjî min Li hev dikeve. Ah, işte. شو طيب شو مثلا بي چند سال انت لسر فيديو ناتي معناته بالاساس ما بي از اسلام بي ما بي تنكوني خير. طالما انت ما كنت ملتزم لا بصلاتك لا بصيامك لا بزكاتك ولا باركان الدين الخمسه تنكوني ببعد طيب تلبار مبي نكو از تلبار مبي من روجه دكرت من هذا قرت من المي دكر من هذا قرت تلبار مبي تلبار مبي طيب از مسلمانك بيم اه قلنا مسلمانك بيم من روجه دكرت ما كتاب قرآن سر بيگه ما جيد مكتب حفظ كرمي حتى حيشتين هيل سورة خونديه فيعني ما برتش كرينا تنكو انا واربه فوي بي مسيحي نا جديني اسلامتي فهم كرينات بل ايه مع القناعه ما بون خدای كر ادچیم جامعه خدای مسیح لمماند پاش دیو رب ده سالا مهات کتاب مسیح خواند گی حس کرنه عکسی قرآنه. لا مشكلة عكسي قرآن نكو قرآن مثلا يعني بطارو جوتيتشا حطيته واقص تجيب يجي مسألة يعني بطارو مثلا كل من صالح حيسدي يجيب زوره شور كرن مسلمان لگور سورة التوبة 27 و 28 بزوره شور هم كرن مسلمان تهرو چو بي مسلمان كولكيتا بتيتا باره چو كرن مسلمان تبفت تاريخ صالح حفصدي حيسدي سورة التوبة اشترى واضح دكي از شور او نوكا معناه لايفيتا ما يتبند تكشورة شبكة نو نو يعني بوفكي مثلا تشنادو يبر استيما بمرو ناغوتي الا نه بوفكي نه بوفكي تا كولكي كولكي تا كولكت مجينو تلبر وان بي تب چعوه خودیه اش کتاب دادم تا اش کتاب تا قرآن دادم تا شو قولي قولي بس تا شو انه كل حال حال انسانك بطريقوك دخوني بطريقوك استوابك كان بهافرو بخونن كان بهافرو ابو اول ياك كو كتاب خوين واكا عم كي بهافرو بخونن از اما از نكت منو كو افوت واعمق لهالدرجه ما بس اكيد اكيد بس برسمينيش نا نا ما آيات دوتا ما آيات هو سورة التوبة بيست حيشت وبيست بيست حف بيست حيش مدوتا بتعرض بي إنما المشركين نجس حركي مسلمان نجس بوشت بي قاتل الذين لا يؤمنون بالله ولا في اليوم الآخر ولا يحرمون ما حرم الله ورسوله يعني دبي شاري حريكي بكن إي إيمان خو بوي خدای محمد جملات راول ده و چه محرمات هن محمد جملات راول ده که شاري وي بكن و إيمان خو محمد ناك وي ناب مسلمان بر شاري وي بكن ياجي جزية بده ديرة بخينة جزية بده عن يد وهو صاغر صاغر يعني حقير فدبي يا جزية ضريبة خو بده هرو از نا اخو مسيحي ما كاك دولتي اسلام بعيش مسادي صد شريعة كوارة طبقوندن فجرك از و اي جماعات دم و نا مسلمان كرك هم جزية بدن جزية يعني ضريبة اك ضريبة خو بدم از نا مسلمان و دوغ اي شيخ بس اوكي نا نا از جمع كتاب هاي قرآن هاي وتفاسير هانا اوانو كيف طردان صحيح البخاري هاي صحيح الطبري هاي مسلم هاي تفاسيرهم صادقا وبس اوكي مقط ماك آمن بولا شيء من هالحكي. انت مسلم كيوتا انت مسلم كيوتا تاخذ سر كيفي خاطر كتاب دبي قول منا هفت شتاب سری ملتی مهات هف بنار هفت شتاب سری ملتی مهات هفت تاریخ ما هم بزوره شور هوا آیات ددم تا دبي قاتلوهم قاتلوا الذين لا يؤمنون بالله و رسول اخو و دینی نخوزم اخو کلکی ما زردشت بی ایشی ما و دینی تاتره ادبه یا تجزیه خو بده ضریبه خو بده یا جی چه اکه شری ما بکه حتی دبه مسلمان یا نبی مکه ما بکوجه ايه وإهانة جدا كده إنما المشركين نجس يعني خايو إيمان من أخو بفي طريقة خدا عبادتكم نا تا إشراك دك عفوا نالجوري كتابة ما فات النجسة درب نخت كتابة تام إهانة دك يعني بوفكيتا بوفكيتا نا مسلمان با نكا زردشت با إيزيدي با فكتابة تا وقرآن بشه تا خو به أو دك بوفكيتا رد به نجسة مشرك النجسة إيزيدي إيه نه نرش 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 لكو كتابة لكو نو نو نه نه تا بوفكي تا يعني بوفكي ما بلاقي كولكي ما بلاقي ميري ما بلاقي قيزة ما بي ايمن ايمن جامع وانا هيك تربيت ايما بوفكي ما دبي هاف دغري هاف شوشة ايما مهونو هونو دغري تمام بابا بخو بخوينن بخو بيجينن إيه بخو هونو بكن اني كان ما اجبركم سرتشتي بوفكي من انسان جدا مؤمن نوبي مؤمن بتشي مؤمن بتشي مؤمن بتشي والحمد لله نوبي الا وين كشار بيتكني نوبي الا وانو رغم انه تواري الكتاب بخنو تو بكي وقت بتعرض ستر ستر هو شيء حلو ستر اسلاماتيه برضه. İslamatiyê bardana ku tu li horatê dimeşê tu ser dikî û şo şo edê xwe gî çay çekirî horatê tu dibê bê tu vê menzerê vê warê. Ku tu tu yani ke insan ke insan عنده غريزة رجولة عنده غريزة غيرة. Erê bes ê me ez ne wekî te me ez însanekî ne wekî birokê te misliman im ê din ê çûbîne ê min rihî pêrûz bimre rihî Xwedê î Mesîh qebîl ke Mesîh got ez rihî Xwedê didime ê min rihî Xwedê di hundirî min de ye çavê min nirînê min pok dike mêjî min pok dike welakin êwa wîn bîdûnî rihî Xwedê diîşin fa ekîd tiştekî ekîd e tu yo mêrkekî misliman ey yekî din ser rêkê be yek wano bibîne oqilî yên di çap re'es herê. Êma em nawanû ne em ê xwe mihmîne. Noko ez kê biftim sualê xwe em ew bikin lano ne belî yek ji me notê sêre. Na te xwe te ez te re tarîxê hewl dim çi bi serî kirmanca hîna ne ayetê jî didim te ayet wadih e welakin te xwe te fey dike tu ji ber kitabê de fey dike. Te re got tu nikone bibê kurdo me bê kurdo bibê ene ke însan me bê Kurdo xêr e. Kurd bîye siyasê Kurd İşî me bi siyasetê tune işî me bi siyasetê tune ez Tu nikone bibê ême e Kurd noko pir yani pir İslametî jî hene pir li orta xore ne Ereb jî pir li orta xore ne La işî me noko bûye tune işî me bûye tune ez her kolkêt xwe dan dikim kolkêt kirmanca ez dan dikim çû kirin misliman çû kirin misliman haveş te re oyetê didim te bes tu fey dikê oyetê arê vekê bixwînê tu fey dikê ê her hûn her hûn her kitab her kitab hûn her kitab hûn akiş te re îsbat kim işî me bi qenaetê te tune akiş te re îsbat kim û nav kitaba ji erebo re jî doketî û bi erebî jî doketî tu kirmanc işî te tê de çi ye işî te tê de çi ye tu çi tê de tu çi digere di vê kitabê de tu çi digere hero hero el a'rab eşeddu انا بدور السكينه سكينه كوني سكينه وراحه القلب Sekîne çi ye? Gihirû mêrî te sê cara te berde. Yaş te xew ke li hirû mêrî te sê cara te berde. Carê sê wînkê li hev biftilin. Tu zanî li gorî Sûret El Beqere 235, 37 in û gerek tu her mêrîkî din re xew ke. Tu vê tiştî zanî lê tu nizanî. Ê tu qebîl dike tu qebîl dike na îşîm sebeb sebeb in û sê cara hev di berde. Hirû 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 niko hirû sê cara hev di berde. Ê deqokê da şeş tekmîle kim û deng ke. Hur wese jo re bardo winkil hev biftilin û şêx were kê vê ayetê Sûret El Beqere li te bimeşînê kir tarobê emîra gerek wekî ev êzmiş kirî heta tunkîha min zewcên axer yanî gerek hew şêx here mêrikî hûnê tu wê mêrikî vo bi hev re şevekê xew kin paşê rûyê din tu li mêrî xwe biftilê te qebîl dike vê? Te qebîl dike ya bi ere ya bi no heta tunkîha min zewcên axer te qebîl dike lê no? Me fehm kirî û me oya cî xwendî û Erê lê no, erê lê no, îşîn pê tune, cewabê min de, erê lê no. Nay nay nay, em mecalê nadim te, tu qebîl dike lê tu qebîl nake. Îşî me bi Allah tune. إذا الله بده يكون راضي سكة نكو نكو Cewabê min de, erê lê no, tu qebîl dike lê nake, gorî îmanê xwe û xwendinê te, cewab ke. يا اخي نا نكو نكو تدان لكي تدبي ما مثقفم اما محترمم اما از هونم Cewab ke ser sualê min, ser sualê min cewab ke, tu اتîja min, ser sualê min cewab ke, tê wa bike lê tu wa nake bo mêrkî re. از وابكم ها ها هدي işte hev işte hev dini İslamiyetiye şeref û nomîsê jinet kirmanca bi bane dixe yekê sê cara mêrî xwe berde yekê sê cara daxo ke mikrofonu bigirim coke işte dini İslamiyeti yekê sê cara mêrî xwe berde carê sê kilê vegere gerek şêx yekî berde ser gêntiye şeveke poşê rûyê din her mêrî gêndiye li gênde biftil heve ko mêrî te nomîs şeref vê rabe ê niko te berde û jon ve telxo noftilîne yo jî te yo jî te gerek te dini İslamiyeti berde hev işte ها و گنده جه قابل لکه نو امیر ولی یکی دوباره مرا خواو که از دنکم تماشا از دنکم ابم چه ملت کوره ملت کوره وقتي دبي بدك تروحي على ذمة رجل آخر مو شرط انه على ذمة رجل آخر حتى تنكح من زوج آخر كلماته بمالز تنكح يعني تبيكي ضرب بزوجة شاف كده شافه وانا كيه ايوه ميتش خرب كلماته مالزة ها تمام تمام لا مشكلة يا بس ايمن ايه اظنم سريما بر ودا دوكاتيا انه حتى يا اخي تخيش نكو تخيش شو بيه يعني ليش انت عم تغلط بالحكي؟ نا سريما از قابل نوك وقابل نوكم جنت كرمونجا وقيزت كرمونجا وارن بزوجن وسيجو رافده هشتن یکی دن واره بوی جنه رو خاو که جمع کرمونجا ثقافت مدو جمع ثقافت مدو هوا تشتی کی نومیسسه هفتشتا انهور از زوجی ما یک واره بجنه مرا خاو که هوا تشتی کی کشتن تدوه جمع هنوه بس جمع اسلامتیه ده عادیه هوا وازج رافض برضه اجرك حتى تنكح من زوج اخر يلا شيخ كي برضه صار تا شافك هفت شيء ام فيقا قابل نوكن بس ايه تا خلص. Xwedê yanî şeytên tu kûr kirî û dêlê te qebîl kir û te qebîl kir pişo milet. Tamam. Şeytên ez kûr kirime. Erê, ev xwesteke şeytên ne Xwedê. Xwedê negotî here gisê jora. Xwedê negotî here gisê jora ev de pardon. Yala. Gerek yekî te berdê ser jinkê û paşê lev ev ne xwestekê Xwedê ev xwestekê şeytên e ne ê Xwedê ha. Noko tiştek tenê noko te pê deng kir te pê hesî ino te pê hesî wa te tenê من نشين بيتنا te pê hesî انه شوي فيها وجهة نظر بانه تقنع غيرك بهالفكرة. انا قناع دكم هاول جام تايز مشكري وبس هاول جام تايز مشكري تقابل دك هاف شرفته هاف نوميسته هاف ايمانته. تا بس بشوري خو قرتي تنين استارو نقاش كم تمجالي نو دي من كتشني قاش كي تاقو قابل لكم تاقو قابل لكم ياكي دب مرة خاوكي ايه تقابل كر ايه. از ايه از قابل لكم وفي مثلا نكو دينيو ليكي ايه ايه ازونم ايه ازونم ما كان لو سمحت اذا سمحت ايه ما ايه ازونم انه كمان مذكور بالانجيل. ايه. ما فيش وركر ازيد ازيد چه از مشكلة انجيل هذا چه؟ مكتوب انه انت تكون لبق، تكون محترم، تكون السكينه. عربي فعملوكم عربي دانوكم مرة بكرمونجي دانك. انجيل بتشو دخونه؟ اكل اوف بكرمونجي خود بكرمونجي اوف دخونه يا خويا وش وش. ايوه يعني تفضل استاذ. ايه او شي علاوي شي علاوي قران ده هاي تنا نظم ام ساكن. نظم باكد انجيل ساكن تاكو علاوي تكتب خاول دش مره. اسكي سؤالك بسكم اسكي دوكا. طيب بشتي شو؟ بشتي تعميرك صار قابل كر. من هو ربك؟ خدای من وی عرض عربی مرا کوک دامک عربی کوک نوغازم ببیسم جای کرمانجا ای کرمانج تزانه کرمانجی دانك کرمانجی دانك. مصطلحك عربي بس از تعربين بس كنت عربي واقول تمام. نا نا معناتها اغناميش كي معناتها اغناميش كي كيف تعرف زماني ديني تا دانكم ليه؟ خديتك كيه؟ خدای من وی عرض و عزبان شاكريه خدای من خدای اسرائيل. مين هو؟ شو مين هو ابطار هاولدم خدای ما وی عرض و عزمان چه کریه تک عرب کرمانجی فهمنو که؟ تمام يسوع مين؟ نو في عندي عيسى ام کرمانجی دبن عيسى نو بن يسوع يسوع بعربيه عيسى گوتنه خدای گوتنه خدای خدای و گوتنه خدای کن خدای بی مرل سر عرضه و انجیل یوحنا بمر هاولده. يعني بدك تجيني بمقصد انه مثل ادم وحواء لما نزلوا على الارض. نا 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 وش خرب تا كان انه ادم وحواء جي كنت خدای او فره ادم وحواء خدای چه کر بعد ميلاد جواري بس ناكم نازل. مريم مين؟ مريم مين؟ مريم ديكي مسيح بالجسد بس ده بدانه ده. تمام نحن كمان بنعترف بمريم. وين مش بارنا وين كينا وين اعترافناك وين بشتي ما بحيث تسولنا. تطهر واحد قليل ذوق. هي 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 قليل ذوق شي عرفت شو شرطة دك ازنا انا بروكيتا مسلمانة تبرزك تبرزك سؤالي. لا عربي فهم نوكم عربي فهم نوكم الو هي عربي فهم جوهيل شي بنازون بعلم شي كرمونجي وعربي وتنا لما بتكون كرمونجي دانك كرمونجي دانك الو هي ملاتي ما كرمونجي لايف انا عربه تا عربي دانك تمام ايوه كرمونجي دانك تا سؤال شما برسكن نا نا تا كرمونجي دانك تاگو مريم كيه ما بتعرف قد ديكو مسيح دبدانه ده وتاگو امجي باعتراف وين مجبر نعتراف كن وين بشتي مسيح بحفصة سولنا وين ما احلاكم وكين عرب دبين ما احلاكم من قابل ناكن. ما شاء الله عربي زونه. ايه معناتها اغنى مشكه از اغنى مش تكم. ايه رنده صار خينبه. واذا ازنكو دانكم جي ينونك ازنكو يعني اینام که بس دیسو انا بحترم نفسي. نه نه دینی خو مین در لو در دینی خو مال خو در خبر و شورا و چیتل وين دجامیا دب كورتينن. ودينك بيسمح لك تحكي هيك بهالطريقه بمره؟ ما قلتيش ما قلتيش بتعرف بطريقه مره دانك. نو نو ما تشكري ما تشكري ما تشتك ناكر باش تعرف كتابة فاكر ما قلت فاتشتي قابل لك قابل لك تباز قال انا نكوت تبقى تشكا وتزاوجيا وتميري خو سجر وين عفد باردن تقوا قابل لك من ميري كده بمره خاوكه باش از ميري خو بفت العفل قول تقرانه نامش سري خدوتا تقابل كر اكر تعرفهم چه. جميري مجي بيجي خديده ترصيه وبيآمن ميري مجي ما راح يقعد يطلقني 3 مرات حتى خد موقفي. نو نو ميري تعمل نوكي الرجوله اللي مو كل حدا بيفهمها. المهم اللي مو كل حدا بيفهمها. انا بفتل السؤال. المهم هذا التوقع هذا التوقع اذا تسجر برضه هافو هاي بس وتقابل لك فخلص مشكلات شي دبن دار دبع وعلاج هاف دبن دفترن هاف ده اما افتشتو جامعتنا جامعه فو شرف دشكينه فافتشتو جامعتنا مسيح شكر دك سيرفتشتي. Eno tahara ya vê rozban tahara nanu tahara cam yekî din necasê cesed dişkê ya gurî încîlê. Ne? Yani jinek zawicî her cam yekî din hava necasê hortoq. Lê Mesîh dibe di du bi hev re zawicîn dibin cesedek yek. Bes ta yek ji yekî her cam yek din ew cesedo dişkê. Wano bî wê cesedî bî yek muqeddes e, feşikî. Lê fehev dînî te dînî te necasê tê do heye. Ya tu çu teamil dike? Ya ev çi ev çi til dek bof çi til çi til bovikî te heye çi til dek te heye çi til dilî te heye çi til اكره المسيح بزياده Na na te hat te hat te hat te ser avê dan kir te hat ser İslam liqê te dan kir te iftixar kir ma vê cemaet ev ne qenatê YouTube bes da xwe kir. Giştek li jêrin. Da xwe Hat te bi tiştekî iftîxar kir, min got te vê tiştî te te qebîl dike te pê iftîxar dike. Te got erê. Ê xelas mê te ser Mesîh da meke. Te ke ser Mesîh dan ke pirsê te cewab dikim û bes heve. Te bi tiştekî iftîxar kir û me pê dan kir bes. Ez te re bêm çi عود احمد ربك رفعت لك لايفك هي اول شيء نا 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 لايفه me 45 هزار متابعي معك كوك سر چی دا مکه حتی دست پێکێ لايفه ته هبو لايفه me 250 معربي رفعت لايفه شخصيا روي نجتمع تزونين اسبطار شخصيا جام نا مهم جام قانا مهم بكره رو نجتمع كره رو نجتمع اقصد تخيليه وجب مسلماتي تخيليه توجه غد الجماعات امه خو اسلامتی درکتن یک بی مسیحی یعنی شتای که اسلامتی حز دکت که واره ورا سر اسلامتی دن که تر بجه حز نکم و یک نا نا بنا دینی ما هوا دلی منه. دلی من امه اللي مزروع بداخل ناي ناي ناي. ما هو ما هو جكت نو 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 كتابة تالتامون كتابة تعمل تامون وبس هذا انتهى الحديث خلاص دوكا جوك دل ماكش بداره. هوت ام تم افتخارم بديني خو وافتخارم بديني خو. ما تشتك اشتارو دار خست ترابي العرضي كاتشبكم شي بيتنا توتي بياكي رد دستينا عوش ديني تاي عرب ودركتي يعني توتي سر مسيح تشتو جاي پرز دكي تاي جواب دكي وەکی چوش خۆڕە پێ دەکانێ. یعنی ئەم vê tiştî قابل ناکەن. یعنی ناهۆنۆکیە تا تشتێکی افتخار کرد خەڵس مەش تا پرس کرد. divê tiştî tu kajina کە تقابل دەکە تۆرو دەبێ ئاخۆ بە vê tiştî خۆ vadinim تایب divê tiştî دۆ vê tiştۆ هەیە. تقابل دەکە تا گوت قابل دەکەم. من گوت تمام هەفتەیە. يعني وجامع كرمونجوجي بيلي انه قد دد بهاف زاوجينا وجنك هارب یکی در خاوکه باردون چه دبه کشتن چه دبه سر و مسئله. اوه تشتكي يعني شرفي انسان تشكينه. هونوكي ولكن ايتا عودية. قرآن ديلت تشتي بكي. وهين صار افتخار دكم. ايوه. فعيبة اشتارو عيبة. ونحو جيك تسار مسيح تشتو پرسكي جي. تكواري چه پرسكي؟ ام شتارو جواب دکن جي ترقي خو كيف تشتو كافي. هم جي قابل دکن هم جي نظام چه دکنه. وإذا ت مجبر موجود مجبر كتاب مقابل كل أنا بري وأنا كرش مرة شهر تاش قالا دلاي فيدو.